ناظر نصير آباد کا خبر شامل کندا ہلا نصير آباد میں رات دیر سان نامعلوم چور شہر جے باڈھے روڈ تا حاجی غلام سرور شیخ جے آئرن اسٹور والے دکان کے کھاٹ ہنی روک رقم بیٹریوں بیو قیمتی سامان چوری کرے ویا ہے جڑے تا نصير آباد میں ودھندڑ بدامنی جے کرے شہری غیر محفوظ بنل ہیں متاثر دکاندار حاجی غلام سرور شیخ بدایو تا مونجی ہی ٹیوں بھیرو چوری تھی ہے جیکڈیں ڈوہاری ٹولن کے بنا دیر گرفتار نہ کیا ویندو تا پورو شہر ڈوہارن لائے سونی جھرکی بنجی ویندو چوری تھیل سامان روک رقم واپس نہ کرائی وئی تا احتجاج جو رخصتو اختیار کیا ویندو For more news and updates keep watching BTV News First Ultra HD web channel